مساء الخير عليكم واش راكم ما عليكمش. Donc ça c'était le petit défi تاع le réalisateur. Petit coucou à la région de l'Est et Constantine précisément وين راني originaire. Donc قسنطينية كيما راكو ما على بالكمش انا قلتها لكم اليوم. Donc voilà في العفسة تاع اليوم واش راني حندير لكم. هذه هي لا boîte à chaussures. أنا حنرجعها لكم un petit panier de rangement. Donc que ça soit pour du make-up, pour des ustensiles de cuisine, n'importe quoi. Pour هذيك لا كوربي نحطوها تاني في الدخله تاع لي كلين. N'importe quoi تقدروا تيزيليزيوها هاد لا كوربي. Donc أنايا je vais vous montrer ce modèle là. Vous pouvez le faire en grand ou là en petit. Donc sans plus tarder نقول لكم واش لازمنا هاد le cordon. Petite précision, هذا لو كوردون ماشي تاع الحلفه هذاك اليابس اللي تسيبوه في كنكايري. هذا شريته من هاد المره من لا ميرسوري. اللي عند لا ميرسوري تلقاوه بلو سوبل كو تاع لا كنكايري. دونك لازم لنا هدايا pour entourer la boîte, vous allez comprendre. لازم لنا un pistolet تاع la colle en silicone, donc le pistolet chauffant. لازمنا aussi un t-shirt كيما راكم تشوفوا تيشيرت ما تسحقوش. راح on va le découper دوك تشوفوا كيفاش. Donc sans plus tarder نجوزو les étapes. نحطوا هدايا de côté. La première étape le t-shirt هذا comme vous êtes en train de voir واش انا حنديرولو. دونك انا حين نحتاجو غير لا بارتي هاديه اللي من تحت لو كول وروح. دونك انايا كاسكو جو في فير جو في ديكوبي هاد لا بارتي كامله تاع لو كول اي تو سكي مانش ولا ايبول. دونك ماشي شرط تكونوا بريسي باسكو سا va pas se voir. Voilà. Voilà. Donc, la partie, on la met de côté. Qu'est-ce qu'on va faire? Donc, par exemple, vous prenez un élastique. Comme je n'ai pas un élastique, je vais faire avec ça. Qu'est-ce que vous allez faire? Donc, vous tenez le bout. Non, pardon. C'est très important le détail. Voilà. Le côté تاع الخياطة اللي يجي à l'intérieur تشدوا le côté اللي قطعتو منو et vous tenez بالélastique ولا إذا تحبوا تخيطوه aussi c'est comme vous voulez. Voilà. Donc وعلاش درنا هكذا باش après le fond تاع la boîte تحطوا هدايا هكذا et vous faites ça. واش قلبناه من قبل باش كي نديروا الغوفير تاعو يجي على جهه الخياطه اللي انتاكت كوا هكذايا. دونك هذا هو لو برينسيپ تاع لو تيشيرت. بور لانستون اون فا لونلفي نحطوه دو كوتي. نحينا علينا هاد ليتاب. دوكا واش رانا حنديرو اون فا انرولي كاع لا بواط هادي بالخيط تاعنا اللي قلت لكم عليه à l'aide du pistolet تاع لا كول en silicone. C'est très facile à faire, donc le principe est simple. وشاكو حنديرو bien sûr avant تشعلوا le pistolet تاعكم تخلوه يشوف. donc تبداو من لو بو الاولاني تحطوا un tout petit peu. voilà تحطوا le premier bout d'abord باش تشدوا الطرف الاولاني. Ce qui est bien في la colle تاع silicone c'est qu'elle tient super bien وتشد تمتم genre voilà كنت تشوفوا ما حطيتها شدت. دونك تكملوا لوبيراسيون في كاع لو تري الاولاني ولا الخط الاولاني اللي ديروه تاع لو كوردون تاعكم. مقبل وعلاش قلت لكم جي بريسيزي على لو كوردون ماشي تاع الكنكايري اللي يجي يابس تاع الحلفه هذاك مي بلوتو اللي عند لي ميرسوري باش ما يعذبكمش كي ديروا لو تور تاع لا بواط.
Voilà, même chose هنايا. Essayez برك في le coin. تعبزو مليح باش يشد مليح. هادو راكو تشوفوا فيهم لو سوربلو تاع لاكول اللي يدير لكم. ما تخافوش باسكو اون فوا كو يبرد ça devient comme du silicone, ça se décolle هكذا comme du plastique. Donc ماهوش حيلصق فيكم. هكذا لي بواط تاع شوسور اللي عندكم في الدار فون سيرفير ا كيك شوز ما يقعدوا لكمش تستوكاو يشدوا بلاصه اي ان ميم طون ما حيش ترموهم باتمون. دونك فوالا هنايا كي كملنا لو بروميير تري باش تعاودوا ديروا لو دوزيام تري ما تقطعوش لو تروك لو كوردون تاعكم باش تعاودوا ولا عاودوا كيما ديروه فوق لو بروميير تري هذايا جور vous faites des tours. Donc on refait l'opération. نعاود نوري لكم pour le deuxième trait. سيو لي tours تاع لي كوردون ديروهم متلاصقين بين بعضهم باش vous n'aurez pas هذاك لو فيد. فوالا سيريهم بيان مع بعضهم. دونك نكملوا حنايا لو دوزيام تري ونكملوا حتى الفوقانيه لا ميم مانيير لا ميم اوبيراسيون حتى نطلعوا الفوق كاع ونعاود نولي لكم باش نقول لكم كومون اون مي هذاك لو بو دو تيسيو كونا. الوغ بعد ما كملنا لوبيراسيون تاعنا تاع لو كوردون هذاك اون انرولي كاع لا بواط كيما راكم تشوفوا. Bon, هذايا le bord, on l'a pas enroulé de cordon وعلاش parce qu'il va être recouvert le tissu تاعنا تاع مقبل. Donc vous allez voir, on prend le fameux tissu qu'on a préparé tout à l'heure ou là le fameux t-shirt qu'on a récupéré. Donc نحطوا هذاك le bout au milieu de la boîte ou là le fond. Donc les bords تاع le carton ou là la boîte à chaussures qu'on a نغلفوها le bas تاع le t-shirt qu'on avait. On enlève هذايا تاع le silicone. Donc voilà, on laisse comme ça. Donc après نتوما شوفوا على حساب la largeur تاع le bord كيفاش راكو حابينو. Voilà, هكذايا c'est bon. Donc انايا ce que je vous propose, vous pouvez faire encore un nœud هنايا tout autour avec du ruban ou là si vous en avez. انا j'en ai pas donc voilà. L'astuce تاع le t-shirt هذايا وعلاش درنا هكذايا باش vous pouvez l'enlever كي توسخ لكم vous le lavez وتعاودوا ترجعوه c'est réutilisable. Donc voilà هاي لك la petite astuce du jour العفسه تاع اليوم. دونك انايا خلاص هذه ديجا كي كنت بريباري فيها داوها نوت ماكيوز ناريمان va la prendre et je te l'offre avec grand plaisir parce que هي اللي c'est grâce à elle qu'on a ça. Donc sur ce انايا نقول لكم restez branchés sur Beb TV كالعاده la page Instagram تاع Beb TV ou la page Instagram تاعي. Continuez à nous écrire, c'est toujours un réel plaisir de vous lire et à très bientôt. عفسه جديده يتسنى فيكم. Soyez au rendez-vous. سلام.